ذنوب الخلوات. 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 دائما تذكر أن الله يراك. كأن ذنوب الخلوات دي عاملة زي الصخور اللي مثبتاك في الأرض. مهما أغلقت البيبان، مهما أطفأت الأنوار، الله يراك. اضبط وضعك مع ربك حتى تضبط العلاقات مع الخلق. استحي من الله. أنت الآن الله يراك. يعني هل انت مش خايف من ربنا ان هو يراك وانت قاعد بتتفرج على ده؟ دائما استشعر مراقبة الله، استشعر مراقبة الله لك. يستخفون من الناس ولا يستخفون من الله. وإذا خلوت بريبة في ظلمة والنفس داعية إلى الطغيان فاستحي من نظر الإله وقل لها إن الذي خلق الظلام يراني. وصاحب الذنوب الخلوات حياته دمار دمار. تدري الفكرة في الخلوة إيش؟ إنك جعلت الله أهون الناظرين إليك. ألم تر أن الله يعلم إن الله بكل شيء عليم. الذنب في الخلوة يحبط العمل، يذهب الحسنات. انتبه من ذنوب الخلوات، حمانا الله وإياكم. ذنوب الخلوات مهلكة مهلكة مهلكة. ذنوب الخلوات كتير. انت مجرد بس ما لو واحدة معدية قدامك في الشارع وانت مش عايز تبص عليها عشان الناس، ولو ما لقيتش حد هتبص عليها، ده ذنب من ذنوب الخلوات. كلامك على الواتساب مع واحدة وانت تقرب منك التليفون لو في حد قاعد جنبك، ده ذنب من ذنوب الخلوات. العادة ده ذنب من ذنوب الخلوات.